मरादार चारों का अस्सलाम वालेकुम। मराकेश बिजाना माशुमारा वशत कनी चूँकि बलूचिस्तान ख़राब सूरत हाल पेश नज़र आ मगंदे के मरूची वज़ीर आज़म साहब कोयटा तारोताबश था तो आर्मी चीफ हम आइए हमरा बुता तो वज़ीर आज़म साहब होती दौरे तारोताब न्याम मदिस्ता के आइया एपेक्स कमेटी इजलास सदारतम होता वो दो निमगा सूरत हाल कंट्रोल करने के हवाला ची हिकमत अमली जोड़ कनक बुता तो वज़ीर आज़म साहब चर्चिया पद मदिस्ता के आइया मीडिया का पुत्रान को था या मुख्तलिफ टी वी चैनल्स के हस्ता आन सरा ये बराह रास्त तकरीर स्पीच के हस्तियाँ नशर बुता तो वज़ीर आज़म साहबा गुश्ता के इज्तिमाई कोशिशां ची बलूचिस्तान दहशत गर्दी के हस्ते मुकम्मल खात्मा कनक भी तो बलूचिस्तान के हस्ते एक खूबसूरती सूबई तो इनफरादी क़ुव्वत या मजमूई तौर के हस्ते बलूचिस्तान आलात गेतर कनक माँ बलूचिस्तान तरक्की और खुशहाली निमगा बरक भी और दो भी निमगा मगन्ने के वज़ीर आज़म साहब हमें कुछ के अमा अनासर के खुशहाली तरक्की दीम रवी डेवलपमेंट रहा अड़ांद वदी कनक लोटा या दरी एजेंडा सरा कार कनक लोटा तो आना आनी कातिमा करने के वास्ता हुकूमत और फोर्सेस के हस्ते यकें पेज सराहा और दो निमगा अमा के दहशत गर्दी मनसूबा जोड़कन गा बैरूनी एजेंडा इत्याता तो आनी मुकम्मल कातिमा कनक भी तो वज़ीर आज़म साहब ये हम गुश्ता के 2018 पद दोबारा बलूचिस्तान शदत पसंदी के हस्ते आइया सर चिस्त को था तो वज़ीर आज़म साहब एफेक्स कमेटी दीवाना चे गुश्ता या वज़ीर आज़म साहब स्पीच के मुख्तलिफ टी वी चैनल्स के हस्ता मीडिया सर नशर बुता आई दिलगोश करने पदावती मराक्षा दीमावरी हमने बलूचिस्तान में दहशत गर्दी का मुकम्मल ख़ात्मा करना है और इस जो एक इंतहाई अहम और पाकिस्तान का बहुत खूबसूरत सूबा है उसकी तरक्की और खुशहाली के रास्ते में तमाम रुकावटें दूर करनी है। ये जो दहशत गर्दी का वाक़या हुआ ये तमाम दो दहशतगर्द तंजीमें हैं और जो खारजी जो पाकिस्तान के दुश्मन हैं और जो अंदर जो घुस बैठे हैं उन्होंने मिलकर ये एक नापाक का इन्होंने स्कीम बनाई और उसके नतीजे में पाकिस्तानी शहीद हुए जिनमें लॉ इन्फोर्सिंग एजेंसीज के अफसर और सिपाही शामिल हैं जिसमें एफसी के हमारे जवान शामिल हैं, लेविस के जवान शामिल हैं और सिविलियंस। इन सब का लहू रायगा नहीं जाएगा इंशाअल्लाह और मुझे इस बारे में कोई शक नहीं कि अल्लाह ताला के फजल करम से अफवाज पाकिस्तान के जो सरबराह यहाँ बैठे हैं जनरल नासिर मुनीर इनकी लीडरशिप में और चीफ मिनिस्टर बलूचिस्तान इनकी लीडरशिप में और फेडरल गवर्नमेंट के पूरे तावन के साथ हम इस मरहले को अबूर करेंगे और न सिर्फ बलूचिस्तान न सिर्फ केपी बल्कि पूरे पाकिस्तान में जो दहशत गर्दी दोबारा 2018 के बाद बदकिस्मती से इसने सर उठाया है इसका सर कुचला जाएगा और पाकिस्तान ज़रूर इंशाअल्लाह अपना मुकाम हासिल करेगा और हम मिलकर तरक्की और खुशहाली में हम रवां दवा होंगे। और फिर हमने कंक्लूड किया कि इंशाअल्लाह इसी राह पर चलते हुए अल्लाह ताला के फजल करम से कायद के राह पर इकबाल के राह पर और हमारी जो जवानों ने अफसरों ने जो कुर्बानियाँ दी हैं ये रायगा नहीं जाएंगी इंशाअल्लाह। बड़ादार चारुका चुको वज़ीर आज़म साहब मरूची की कोयटा तारोताब आई गप शुमा दलगोश को था भले मगिंदगा के बलूचिस्तान रिसेंट इंसिडेंट्स के हस्ता आइया पद मगिंदी के दो किस्में रद्दअमल दीमा पैदा की तो यक्की अमा हुकूमती अकाबरीन के हस्ता चुके पीसरी की वड़ा मगिंदगा के वाक़यात के हस्ते आनी मजम्मता कनगा वो हमें गप्पा कुशगा के बलूच मिलिटेंट्स के हस्ता आनी खिलाफा शदीद कार्रवाई कनक भी दो निमगा मगिंदे के बाज़ें सियासी मुबसरीन अमा के सूरत हाल सरा आनी एक झोला गहरी नज़री तो आनी कुछ हमेशा के अमा इसबाब या फैक्टर्स के हस्ते दीमा इरकनक पे माँ और बलूचिस्तान मसला बजाय ताकत इस्तेमाल आगों का त्राना या मुज़ाकरात गिशो की वार कनक भी चूँकि बलूचिस्तान
جیڑا مروچی کی نہیں وستگیں افتاد و اب سالہ مگندے کے بلوچستان مسئلہ یا بلوچستان جیڑا یک چشیں گشو گیواری درگی جگ نبوتا کہ چرشیا چا بلوچستان امن و ایمن یہ صورت اعلیٰ اچھی درب بھی ہے یک وشالیں زندگی نمگا برو او دومی نمگا مگندے کے اما کہ ریاستی ذمہ دار یا قابرین آنی فرد ہیں کہ ایک اپنے بابتا فکر بھی جنا کہ آنی ناکامی اچھی وجوہاتا او دومی نمگا مگندے کے بلوچستانہ وستگیں قصاص 20 سالہ یک انسرجنسی موجود ہیں، ایک ملیٹنسی موجود ہیں، تو وقت گزگے امرائیہ شدت اختیار کنگائیں تو یہ شدت اختیار کرنے کے 6 وجوہات ہیں یا آیا ریاست غلط پالیسی یا طاقت استعمال یا دیکھے سبب بوٹ کرنا پہلے موجودہ حالات ہم چاہ رہے ہیں کہ بلوچستان انسرجنسی یک انچیں موڑیت کا کہ آئی تو کا نوجوان کیستا آن ایک مزنی طبقائی آئی تو کا آواریں چیوڑا آواریں یا آئی کنٹریبیوشن چیوڑا ہاں تو درست دیما پیدا کا ہمیں بڑا بلوچ زالبول کیستا میں گندے کہ انسرجنسی اس ہاں چونکہ سوسائڈ اٹیکس بودتگاں آئی تو کا ایک زالبول اوار بودتا تعلق گوادر دمک سر بندنا بودتا چرشیا پیسر 2 زالبول کیستا 2 مختلف واقعہ ہاں سوسائڈ اٹیکا اوار بودتگاں وہ دومی نمگا اما ہیومن رائٹس سے حوالہ مسنگ پرسن سے حوالہ ایک ریلی درکاں یا روانگ درکاں آنی تو کام بلوچ زالبول کا سر پر اسٹوڈنٹ طبقہ مزنے پیمانہ یا اظہار یکجہتی کا یا آنی تو کا اوار بھی تو ہمیں بڑا نہ صرف عام مردمان بلکہ 70 سے زمانہ کا ہے چرشیا پیشتر انسرجنسیاں چاہ رہے ہیں تو وڑا نہیں بلکہ شاید تو ایک تعلیم یافتہ طبقہ خاص طور پر اسٹوڈنٹس کے ہستاں یا دیگر شعبہ تعلق داروں کے فارغ التحصیل مردم ہستاں آواراں انسرجنسی پلہ مرضیہ کنگاں تو دومی نمگا مگندے کہ ریاست نمگا ہے خاص طور پر حکومت بلوچستان نمگا انچے بیانات اسٹیٹمنٹس تیمہ پیدا کاں نفرت سبب جوڑ بوگا ہاں بلوچستان انسرجنسی کے استعمال یہ گیش کنگا تو وستنگ روچا ودی کہ وزیر داخلہ وفاقی وزیر داخلہ مسن نقوی صاحب یہ بلوچستان تر و تاب کو تگا اشت نو انسیڈنٹ سپت تو آئیے ودی کہ میڈیا ٹاک کو تگا تو صحافیاں یہ سوال کو تو آئیے کنچی اسٹیٹمنٹ دا تو اسٹیٹمنٹ کے استعمال مگندے کہ اس طرح نہ صرف طنز بو گئے بلکہ یہ اسٹیٹمنٹس کے استعمال نفرت سبب جوڑ با تو آئیے کچھ ہمیشہ کہ بلوچ شدت پسند کے استعمال بلوچستان دہشت گردی ہستی ہیں آئیے واسطہ چوشی مزنی کارروائی کرنے کی ضرورت نہیں تو یک ایس ایچ او یہ وار کے استعمال آنے واسطہ کافی تو آئیے 6 گشتگا وزیر داخلہ صاحبہ مسن نقوی صاحبہ دلگوش کرنے پتاتی مراکشہ دیما بل سی ایم جو بھی فیصلہ کریں گے جو بھی سپورٹ مانگیں گے یا مانگ رہے ہیں یا کر رہے ہیں فیڈریشن کی طرف سے پوری سپورٹ ہے انٹیریئر منسٹری ان کی اپنی ہے اس میں تو کوئی دوسری ڈاؤٹ نہیں ہے ہم لوگ ان کے ساتھ کھڑے ہیں جو پچھلے پرسوں ہوا ہم سب اس میں غمگین ہیں ایسے واقعات جو ہیں وہ قابل برداشت بالکل نہیں ہیں اور ہم لوگ مل کر انشاءاللہ تعالی ان تمام چیزوں کا سدباب کریں گے اور جو لوگ یہ سوچ رہے ہیں کہ یہ ان واقعات سے ہمیں ڈرا سکتے ہیں یا اپنا کوئی میسج دے سکتے ہیں ان کو بہت جلد ایک اچھا میسج مل جائے گا لیکن میرا خیال ہے پروونشل گورنمنٹ بالکل جاگی ہوئی ہے اور جو اس ٹائم اپروچ ہے آپ کا جتنا مرضی بڑا دشمن بھی ہو وہ بھی کہہ رہا ہے کہ یہ اپروچ پہلے کبھی نہیں آئی بلوچستان گورنمنٹ کی جو دہشت گردوں نے حملہ کیا ہے بالکل کیا ہے چھپ کے کیا ہے نا سامنے آتے مقابلہ کرتے انٹریگ کر کے کیا ہے کوئی مسئلہ نہیں ہے میں آپ کو یہ بھی بتا دوں ابھی ہم یہ بات کر رہے تھے آپریشن کی کسی آپریشن کی کوئی ضرورت نہیں ہے یہ ایک ایس ایچ او کی مار ہے اور آپ دیکھیں گے یہ ایک ایس ایچ او کی مار رہیں گے انشاءاللہ تعالی ان کے لیے کوئی لمبی چوڑی ہمیں سائنس کرنے کی ضرورت نہیں ہے یہ دہشت گرد ہیں اور دہشت گردوں کا مقابلہ کرنا ہماری سول آرم فورسز بھی جانتی ہیں ہماری آرم فورسز بھی جانتی ہیں ہماری پولیس بھی جانتی ہے اور ان کا بندوبست ہوگا بردار چاروں شما وزیر داخلہ صاحب کا پال دلگوش کو تھا تو وزیر داخلہ صاحب گوشگا کہ اعلیٰ تانی کنٹرول کرنے کی مزنی گپی نہیں پہلے مگندگاہ کی بستگی 22 سالہ طاقت استعمال بوتا ملٹری آپریشن بوتا تو دیگه فورسز استعمال کنک بوتا یا بلوچستان مستقل طورا مگندے کے پیرا ملٹری فورسز کے تعینات کنک بوتا تو اسے باوجود مگندے کے 8-9 واقعات کے یک روچا بھی قومی شاعرہ کے آودہ ٹریفک سکباز راشی و دومی نمگا کشوگوران سیکورٹی فورسز کے استیں آنی چیک پوسٹ اسی ابید مگندے کے روڈ بند کنک بھی کلاکانی کلاک کاروائی کنک بھی یا 2 گھنٹہ بس دارک بانی تو مسافر گیجک بانی باقاعدہ شناخت کنک بھی ہو کشک با
بلے مگندے کے فورسز موجودگی اوید ہم آنی خلافت کاروائی نبی تو بعضیں سیاسی مبصرین تجزیہ کار اشیاء جستے سیکورٹی ناکامی کو شکاں بلے مستے نقوی صاحب کہتے ہیں اور یہ بیان یا یہ اسٹیٹمنٹ کہتے ہیں اشیاء چی برعکس ہیں کچھ ہمیشہ کہ کیسے جو ہے پولیس ہی شیئر کنٹرول کت کا تو بنیادی طور پر جس طرح کہ 26 اگستہ کارروائیاں نیامہ مزنے پیمانہ یا کارروائی کنک بتگا و بعض مردم بیران بتگا تو آنی تو کا خاص طور پر مگندے کے 38 مردم کیستا بیران بتگتا تو مردہ چارو کا ود بتگنڈ بریک پتہ شو میں نیمہ کان گیشن کا پتران کریں